كبرنا تلعل قويتا يخنا زيابير يبارخ تخمز قبر قويتا سجدتي قبويو فقم نعم بالي يخنا لنا زيابير استبارخ يخن فاستري قاحم زيل كارا أنا كا ملكي أخمر أنت مليسكا واو قويتا يبارخ كبرنا السمي يخن زيابير تبارخ يخن سلازك زيابير تعمل زقبر اللهم كزارب يخلو كم تقول جيزي زبلا سلازي بالكاز الربا يكونن جينا كل جيزي كتقول صوّن الشجريخة أملاخ جينا نمنت كوننا يدقفهم زيابير باركة thank you زيابير مسجد كبرنا قويتا يكون سلامنا عليكم قدسا قاب السلام نبيت صلوت مساهم كبرنا قويتا يكون أنا بحكي أملاك سلز جبران نجار ليش تيجي كوسركو كمسكري أبكر مملك زيابير كبروا يوسف دامين هو كاب زلالم سم أملاكنا زلالم يبارك زيابير أبيتنا زجبران نجار نكبر أملاك المسكرين أبزي دويلنا نفكر لي تي مهرة أملاك تسقى أملاك أبيوتنا أبيتنا زجبران نجار تزاريب كهمان زي ودا نجاري كن بزاحت صار ساعات ساعات صار دعايسي just نكبر أملاك أبزي دويلنا كن مسكرينا زيابير باركم كدسا كبر نقوي تايكون بتزقات نشتي نهمام كونتاتسي نشتي بحالين جن تي كجمر كولوت نجارسي نشتي أصلي أبزي كبد إجري وسياس نهارتي infection دابي نابزه كيلو الترانش ديشن جولاي مالتي كلتشن سنة 4 أبي هوسبيتال أمينغو كدمي أبزي كيز هوسبيتال هذا همش تمالت كده كيسنيرة كن تي properly admit الترانش ديشن ورشوات مالتيو دك استباهله تي diabetic تشكر دم هاي كوينو أزيو زسمبر نيرو توم حكايم كمان تام تجربه متي أكان تشكر الأمور نيرو كبير كونات نيرو جن حسب حلواتي كلها تفي نيرة هادوان anyway كالتي فوت السيرجري جبر كم زلوا توم دكاترة تزراري بام مسبلو سيرجري every week نيرو بكا شو عاد زي سيرجري غيره أبسمون برياتمنت infection نابرتا أبزي كبد غيره أبزي leg بمولتي بكاتي dead tissues تقوريس قوت سلزلوا مكانهم سي نهار ناف غانغري كيدو كساموراز كبتس سلزهل جد نتي نجار كإلا لو بزبل كتسأل نيرو تسيرجري أبكو مونغو دم يهود نيرو دم وسير نيره بزهيتي زنبرة إنكي زنبرتي كونتات كمنا بلا كيدوس أبز مودة تا سبتمبر سي infection أزيو برتو بكا بخمو ماشين كله أمسي أو ما بتجري قت إبام تنبرة كل infection كابتجري كم زود مسجبرو سومن مولو أبيجريت أبيعوس ماشين سلزين برام كابتجينا تكارينا أمسينا جون تي infection ولا يقدر نمبر بحسيرو شو زنبركم سوات بأكل زمسهم سوات مسكريهم أزيو كبير كنا ثلاث نيرو أمودة راوند غبرو نايتهم دكاتر هيدس هون دكتور قالوا تم نسيم رأيهم تكونتات نحن نتايكم زبالو سأسمعنا لكن هذا decision كوسلو مس حسبوا أما خلهم كن هذا دكتور كان سيرجرز نبرة نو هنسابيتنا سوم كوتال سيكورت إلهم تجري جي أي فلتنا نتايكم استوهالو أمور داتا بقى السيرجري تي infection كساس تفسي تي dead bodies كورت سلازلو إلهم كتسأل خوينو تي سيرجري أمور داتا أبز ديسمبر كبابي فرقي شو كابتوم دكاتر زنبرنا أمور داتا دريسينج جبر ناباي ماتيوس ما ألتاو نيرو دريسينج ما ألتاو بقى كل جزء أي كوارز نيرو أمور داتا جن كريا مسرايا ماتيوسي
ተገሪሙ በቃ ሚራክል ይሉ በቃ እስራ ጎይታዩ እዚኮ ከምዚ ተባይሉስ ከምዚ ዲሳይድ ተገር ተወሲኑ ነይሩ ከማ ከነ ኩልና ወሲናስ ሓደ ሰርጀሪ ቀንደሲ ሱጥራይ ኖ አና ኢምፕሩቭ ገብረ ክሳብ ወዳታ ክጽዕረ አይከውን ይሉስ እግዚአብሔር ነተሰብ ተተኪሙስ ትዝነበረ ምክር ሁሉ ፈሪሱ በቃ አሮዲስ የላ አይነበረት አግር ቲ ሁሉ አጓፋት ቀስ እንዳበለ እናመለ ሞዳታ ዲሴምበር 25 አብትናይ ክሪስማስ ጊዜ በቃ ጽቦ ሐዊሎ ፋይናል በጽሕሎ እንጂ እንዳመጻ ኸጥራይ አብገዛ ኪድ እንዳመጻ ሳልስት ድሬሲንግ ትገብር ይላል ጁን ሳልስት እንዳመጻና ድሬሲንግ እንዳገበርና ሞዳታ ኦፕን ድሬሲንግ ይሁን በቃ ኩፉት ወላንት ምሽፋና አይትሊዮኒ ኢላም ቁሩብ ጊዜ ያው ተመላልሰ ካብታ ሐዲሽ አመት ጀምረ ካብዝ ጃንዋሪ በቃ አብገዛ ኮንካ አለካ ሃውስ ትሪትመንት ማይን ጫው እንዳገበርካ ስተግበር አይለው ኮሙ እንዳገበርናቲ ቁስሊ በበቁሩብ እንዳነቀጸ እጂ ዝኩሉ አዋር ድህራ ሰርተ ወር ያብዝ መድረክ እጂ አብዛ ማህበር ምሳኹም ማህከልኩም ዘለሁ አሞዳታ ቅድመ ክልተ ወር ሐሲ ቁሩብ ትለግ ደኺሙ ስለዝነበረ ምክንያቱም ሸሞንተ ወርሲ ኮፊ ላይ አይተንቀሳቀስኩም ፊዚዮቴራፒ ያይዞም ላይ እጂ በበቁሩብ እቲ ውሽጥ ገዛ በክራንች ዝመላለስ ነይረ ቅድመ ክልተ ሰለስቶም ንኾን ታክራንችም ደርቤያ አቆሎ በግሬ እንዳተንቀሳቀስኩ ሎማልቲ አማኸልኩም ክርከብ እግዚአብሔር ስለዝረዳኒ አምላክ ይመስገን ነብሐቂ ካብ ጎይታዩ ማልተሲ ቀሊል ነገር አይኮነን ምህረት አምላክ ስለዝበዘዩ እግዚአብሔር ምህረት ስለዝበዘን ኩልና ነፍስ ወከፍናስ ምህረት አምላክ ጸጋ አምላክ ተጣምና ሰባቲና ማለሲ ደቂስ ከምትሳሲ ምህረት አምላክ ከድካ ካብ ገዛ ወጪኻስ በሰላም ደማን ኣብ ገዛ አምላሲ ምህረት አምላክ ከምዚ ፎር ግራንት ክኖስዶ ይብልናን ማለት ሰብሎምስ ተዓንቂፉ ቦጌሩ ህይወቱ ዘሐልፈሉ ጊዜ ደቂሶም ሲዘይ ተበራበሩክ እንደ ሰባት አሉ ስለዚህ ናይዛ ናይሎም ሰባት ዝገበረና አምላክሲ ሐቂሲ በቃ ናይ እግዚአብሔር ምህረት ያሜን በቃ ምህረቱ ተላለ በቃ ካባናን ብሎ ነገር የለ ስለዚህ ነብሐቂ በዚህ አጋጣሚ ኩላትኩም ህዝብ አምላክ ቅዱሳን በጸሎት በዘይ መቁራጽ ተጋዲልኩም አጎነና ደውልኩም ነብሐቂ በአካል በመምጻ አጆኻ መባል ኣብ ሆስፒታል ኣብ ገዛ በፋይናንስ እንደገና ቴሌፎን ብንዋል ገለም ዘይት አመኩምም ቴሌፎን ብንዋል በስተፈላለ መንገድ ጸሎት በኩሉ ደሃይ በመግባር አብጎነና ደው ዝበልኩም እግዚአብሔር ባርኩም ነዚህ መደብ ተከታተሉ ዘለኹም ላይቭ ሲ ኣብ ካናዳ ዘለኹም ቅዱሳን ኣብ ካልጋሪ ኣብ ቫንኮቨር ኣብ ቶሮንቶ ኣብ ኤድመንተን ደውልኩም በኩሉ በትሕስቶ በፋይናንስ ዝደገፍኩም እግዚአብሔር ባርኩም ኣብ ጁባ ዘለኹም ቅዱሳን ናይ ጁባ በሐቂ ደውልኩም በተዘለኩም ተሕስቶም አግስኩምና እግዚአብሔር ባርኩም በፍላይ ድማ ህዝብ አምላክ ሜምበርስ ናይ ሻሎም ኩላትኩም መርሂነት ቤተክርስቲያን ፓስተር ዳኒ ሲኩ አፌ እግዚአብሔር ባርኩም በሐቂ ኩሉ ህዝብ አምላክ ኩሉ ዲፓርትመንት ናይ አገልግሎት አሸር ክፍለ ጸሎት ክፍለ ህፃናት ኩሉ ዲፓርትመንት ናይ አገልግሎት በሐቂ አብጎንና ደውልኩም እግዚአብሔር ባርኩም ኩሉ ህዝብ አምላክ በጸሎት ይጋደል ነይሩ በተሕስቶ በፋይናንስ በኩሉ በዘድል ነገር ዝጎደለና ነገር አይነበረም በቃ አምላክሲ ለኩሉ ሰባት ሲልና ነብሐቂሎም ደውልና አብቅድማ አምላክን አብቅድማ ህዝብ አምላክን ከመስከር ዝገበረ እግዚአብሔር ክብር ንጎይታ ይኩን እንደገና ናይ ፌዝ ምሽና ህዋትም ኮሙ ነብሐቂ በጸሎት እስቲናው ክሳብጂና ጸለዩ በኩሉ ነገር ምሳና ደውይሎ እግዚአብሔር ባርኮም ኣብ ዩጋንዳ ዘሎ ፌዝ ምሽና አባላት ካሎትም በሙሉ ከብዙ ቦታ ነገር ሶሞ ሰባት ቴሌፎንና ደወሉ በጸሎት በኩሉ ነገር استقادلوا ቅዱሳን እግዚአብሔር ባርኩም ተፈሩም ሲ አንርሶና በሐቂ ቀሊል ነገር አይኮነን አንት ቃል ከንብቤ ሶሪ ኮሮብ ጊዜ ወስደልኩም
መዝሙር 110 شمونته 10 شواته بهوت كنبري امبر ايك موتني جبر እግዚአብሔር ካከዘንቱ እግዚአብሔር ስም ይባረክ አሜን ገርመኩም ዛ ቃል ዚያስ ናይሎሚ 23 ዓመት 2022 سبتمبر 1 سي አብቲ ሰርቪስ አገልግሎት እንደራስ አብገዛ በገለ ጉዳይ በስራህ መስመጻሁ እቱም ስልኩ ጽባሂቱ ሲ እና ጸለሁ ድምጽ ከምዚ ዞን ድምጽ በቃ አብዝነሲ ደጋግሙ ይዛረበን ነው አርንጎ ተዝመጻ ሁሉ ለስራ ኩነታት ወደ ገዛ ምስተመለስኩ ብርቱ ሶና መጥቃትና ጸላይ በቃ ወዲያስ ሐለፍታ ኮማቴ ማለት ነው ኮማቴ ጂቅንሚው ግን እዚህ ቃል ይቡንስ the whole day ምሳይ በቃ እዝኔ እና ተመላለሰ ሞዳታ ኮማቴ ላርጋ ሞቴ በጤነ ግን አምላክ ቀድሞነት ነገር አፍሪሱ ዛቃል ዚያ አቀደማ ቢሉ ይቡን ስለዚህ ነበረ ህጁን እዚህ ነገር መሰጋተመ እዚህ ቃሉ መንፈስ ቅዱስ አዘጋሂርኒ ስለዚህ እግዚአብሔር ዘመደበልና ጎየና አክሳዘ ወዳናሲ ወልሃንታይን ሆነና አሜን ለእግዚአብሔር ሐሳብ መደብ አምላክ አጀንዳ አምላክ አብዮትና ከተፈጸመ ወልሃንትን ኮና ነገር የለን እግዚአብሔር ምሳና አሜን ስለዚህ ሁሉ ጊዜ አምላክ ከነመስግኖ ምህረቱ ክንዝክር እግዚአብሔር አብዮትና ተገብረ ነገር ኩልና ነፍስ ወከፍስ ንዛረብ እንተበልናስ ንዛረቡ አዚ ብዙ ነገር አለና አምላክ ይደዋብሉና እግዚአብሔር ረዲና ካባናን ብሎ ነገር የለንሞ ለበሐቂ ክብር ንጎይታ ይኩን አሜን እግዚአብሔር ስም ይባረክ ስለዚህ መጽሐፍ ቅዱስ እልልታ ዝፈልጥ ህዝብ ሲ ምስጉን ይዝብልሞ እስኪ ንጎይታ እልልና ነመስግን ሃሌሉያ ወደለው አንተ ጥቅስ እንደገና ኮጽኮም አበ መዝሙር ተሳንክልተን 4 ኦ እግዚአብሔር በግብርታትካ ያህጉስካን ያኻሞ ብዛባ ተግባር አዳውካ እልል ክብለይሉ ሃሌሉያ ስም ይባረክ አምላክ ስም ይባረክ አብጎናይ ፍላይ ድማ ለይትን ማልተን በኩል ነገር ዝደገፈትኒ ኩሉ በመጽነና በመከሪ አጆኻ መንባ ሳይደው ዝበለት ዘይ ተፈለት ባልት ቤቴ አካሌ ምህረት አብዚላ ሃውና ሳቢን በሐቂ ካፕቲ እዚ ነገር ዘጋጠመሉ አብቱናው ክሳፍጂ ሁሉ ነገር ቀለና በፍላይ ገዛ ምስተመለስኩሲ ንሶሙን 3 ጊዜ ከተመላለስ ከላሃት ገዛና ፈልጦንተሆም አፕስተር አብላ አሊ ዊልቸር አደይቦም ዊልቸር ወሩድ ነበር በጣም ህማቅ ኩነታት ነሩ ነው ሐግዙ እንዳተበልናሲ ሰለስቶር ለንስቶፕ በዘይ መቁራጥ ብድህሪ ዘሎ ቅድሚው ዝነበረ ያው 10 ወር ገርና ነው ማለት እዚ ሁሉ ነገር ከባና ዘይ ተፈለ አሁን አሳሚ አብዝሎ ካሎትም ቅዱሳን ኩሎም አብትካንቾለና ዘለሆም ኩሎም ኩሉ ህዝብ አምላክ በሐፈሻ ኩሉ ነገር ዝደገፍኩምና እግዚአብሔር ባርኩም ቴንክ ሶ ማች አምላክ ቤትኩም ህይወትኩም አዳርኩም ተሕስተኩም ኩሉ አቢድኩም ዘሎ ነገር እግዚአብሔር መመልሱ ይብዛሃዩ አሜን ተባረኩ ቴንክ ሶ ማች ኡላቢ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ሃሌሉያ መዘምራን ጎይታ ይባርክኩም ናይ ልበይ ከመስግን ለማዓንቲ በቃ ፍሊ በቃ ነይሩ አምልኾ ማቲ አመስግን አቢልና ያሁላህና በጣም ያና خمس كل ሁነታቴ ማቲና አምላኽ በቲ መዝሙር በጣም በቃ ዝፈት ዋናቴ መዝሙር የዝብላ ዚያ በምታይ ከመስግነካ ያተበሲ ናቴ ያ በቃ የዝብል ጎይታ ባርክኩም ቅድም ሁሉ ጊዜ እግዚአብሔር ይባረክ ለዕለ ሁሉ ጊዜ እግዚአብሔር ይመስገን ነቲ በይኑ ተአምራት ዝገበረ አምላኽ ስሙ ዝተባረኸ ይኹን كم أحواتي كلهم እግዚአብሔር أملاخ يبارككم قالت ስለዘይብለይሲ ቃል አምላኽ ጎይታ ሂብኒ ንዓኹም ዝኸውን نقول ማለት ዚያት ገልጸለ ያዝብላ ማለት እዩ አምላኽ መስገን ከላይ ቆሮንጦስ ወደ ሓደ ካብ 7 ዘሎ ከንብበልኩም
كمتي تمقلت سقاي كمو خا تمقلتي متصنع كم زخونكم فليتنا تسفانا أباخاتكم صنعتي إياه كمتي تمقلت سقاي كمو خا تمقلتي متصنع كم زخونكم فليتنا تسفانا أباخاتكم صنعتي إياه اسخاتكم نعنا تسفانا ياخم بحق إن شاء الله حوها مالتي أمها كابسجان دمن زي كنا مالتي يسوع كريستوس قويتاي بستفعل عليه بق ولا حنتي كم زي إن شاء الله نيسجان أجر زي بقولوا تاب كريستوس يسوع تا لقم زي بالله فقري مالتي تحفت زي بالله فقري تا كريستوس أبونا ذهبنا فقري بخماس لزفقركمنا أبتتصابنا خمسة لزتصابكم إجزابير أملاخ يبارككم كفو زبل أبيتكم ما يؤتو نعنا زرخبن عاكم أيركبكم زبن هيوتكم بملؤ بخلو تعنا هبتمو بخلو بركة سماين بركة مدرن هبتمو بخلو نجار إجزابير يبارككم كتيل الله تقصي مالتي أملاخ مسكن أحواتي بزعباتي أب إسيا أولس زولك عليه زدقم زلخو نعين داوسركو زقال مالتيو أحواتي بزعباتي أب إسيا زرخبنا تببا هيوتنا أقوى كسع نقبض حلف عقمنا انبزا كم زخبرنا كن حابالكم أين فتون إنا أبزي دويلنا خرينا خلهم زي بخنا خوينا يكونان تسفا زي قرطنا خوينا يكونان بوزح نقرن يجزابير مسكه أملاخنا قرن نايم السجار أملاخ يسوس قويتايو نايم السجار أملاخ سمو يبارخ هاليلويا سلازي كن حابالكم أين فتون إنا إلى هوري باولوس مالتي أملاخ مسكن أنا خاخو من بلالنا جناخه أبتي نموتات زتنسى أملاخ مبر أب جزار سنام أنت كينو كلسي موت كم زتفردنا أوشتنا يسمعنا نيرو هاليلويا أبتي نموتات زتنسى أملاخ مبر أب جزار سنام أنت كينو كلسي موت كم تسمعنا أوشتنا يسمعنا نيرو جعان نخينا يكوننا نحلفنا يخلقكم ليله تنايتن ساي أملاخ يبزبت إحنا يسوع قويتايو نسو كاب كندزي زأكل موت أدحيننا يدحيننا دم الله ندحرايون كم زدحيننا أبو تسفى نجبر علينا أنا خانت هيلي الله تسفى رايزك وانا جابتنا يو آميننا لنا مغنياتو بتزحلفة آمينة يو مشتو دانيال زمير مالتي بتزحلفة آميننا حجخ أجزابير أملاخ استمسكنا يخون سلازي أجزابير أملاخ برخ بالكم أنا كم مجلس قلاتي باللين نمن مخبل نمن كلهم بقى إن شاء الله كم زي مثل لا يكون ولا حد أبز زل كل حزب أملاخ أكل كريستوس بملئته بكامبالا زلا بملئته كسابي قوندوين مالتي سجع رأي دري سجع زحلمة غيرون قويتا مالتي حجس نخلهم قدسان يتنسي إلنامو أتي أبتصورت شجرات زغلب أملاخ ننبعث وأنا أبجل فوز أكب بجيزو خاصنا يزجبر أملاخ أمسجون وبقى اللي البلولو نزا أملاخ زي هاليلويا داويت سي كمزيلو قالت أون قويتا مالتيو إجزابير سنايو يلو سناي دما يجبر يلو محراتو نزل عالم نبريمو نا أملاخ سماي أمسجنو يلو محراتو نزل عالم ينبريمو نتقويتها قويتوت أمسجنو محراتو نزل عالم ينبريمو نتبينو تأمرات زجبر أملاخ أمسجنو مسبله محراتو نزل عالم ينبريمو يبل زر يعقوب يلو يبل زر آرون يلو محراتو نزل عالم ينبريمو يبلو تام نجزابير زفرحو يلو أملاخ مسجن نحنا خا محراتو نزل عالم ينبريمو نبلا لنا أملاخ مسجن سلازي نتقويتها محرت نتي بمحراتو سقاب زح ساعات زي سالينا أملاخ دخام زي نبري كونن محلال زي نبري كونن معات نبعاتي فسيسو نبعات قدسان نزخل لجن إجزابير سنايو نبعاتكم سلاز درزو نبعاتنا سلاز درزو إجزابير مسجن بزقات أمي بحكي نخلهم مش هقول لك عند خاصي مش كاب قرا نتايد بهالالله كاب روح زمر سي قرا ذا غربيت كاز بهالالله مش غرابتي كا مالتيو ناجاناكم بي بقى تسوي أمي ماتي أملاخ مسكن تسوي أملنا بقولبت بخلو يقعدوا مو بقى انت عينتي تردي وما يفلتني يقعدوا منيرهم نخلو نجرمو إجزابير أملاخ برخ بالكم ندحبنا حوي كان شغلنا ولا على ما وين الله إجزابير أملاخ يباركن كم وفاميلي كلهم أزمدنا بيتسبنا بكل نجار زحجوزنا مسانا زبخيو نمسجنهم رهيل حفتي كابز الله ليتي ملو الساموس يتحدر نيره أنا حدا جزء يتحدر نيره
راهيل كا እግዚአብሔር ባርካ بطعمي እግዚአብሔር ባርኪ حوا ኮላ ተኾነ ግን ብዙሕ ዋጋ እኸፊላሞ ኣምላኽ እንኳ ዓስብኻ ሃበክ راهيل ሓፍተይ ጎይታ ብርኽ ከብልኪ ተባረኹ ፓስተረይ ዋይ ሶሪ ዘረባከ እዚህ እንደገና ፕሊዝ ደም ናጀናኩም ቢቻፕል ሐቅ እግዚአብሔር ባርኮም ሆምሴል በጣምና ፈቶኩም ነፍቅረኩም እግዚአብሔር ባርኮም ሁሉ ነገር በቀረባስ እቲ ነገር ይሪዎ ስለዚህ ነበሩ እቲ ብዙ ጊዜ ሰና አፕዴት ኮይኑ በሁሉ ነገር ሳይውሉ ስለዚህ ነበሩ ቶም ቻፕል ሆምሴልና እግዚአብሔር ባርኮም ቴንክ ሶ ማች ሁሉ ህዝብ አምላክ ባርኮ መርሂነት ቤተክርስቲያን በጣምና ለመስገን አምላክ ባርኮም ቴንክ ሶ ማች ተባረኩ ንሽተይ ዝረሳዕ ኸዋ ነገር ካሎ ምሽ ኣብ ዝቄል ስንታይ ዝብላሎ ነዚ ዓጻጽም ተስተነበየሉ ኢልዎም ሽቶ ሕጂ ከምዚ ንኽብሪ ኣምላኽ እየ ዝነግረኩም ማለት እየ እዚኣ እግሪ ከምዚ ኢላ ደው ኢልኩም ትሪእዋ ዝነበርኩም ሲ ካብ ብርኪ ንታሕትስ ወላ ሓንቲ ኣይነበረትን ከይትስንቡዱ እምበር ስእልታት ከማን ኣሎ ወላ ሓንቲ ኣይነበረትን ዓጽሚ ኸማን ጎዲልዋ እዩ ወላ ሓንቲ ተሓግሒገ እያ በዓል ፓስተር ሪኦም እዮም ሓደ መዓልቲ ሲ ኣነን ወደይ ሳሚ ካልኦት ናቱ ካሎ ከምኡ በቃ ክሕከም ከሎስ ራሄል ኣላ ካልእ ክሪኦስ ኣይንደሊና ነርና ኣዝዩ ክብድ በለ ስለ ዝነበረ ማለት ስታይ ብጣዕሚ ከቢድ እዩ ነይሩ ሽዑ ሓደ መዓልቲ ሲ ፓስተር ሪእዎ ኢሉኒ እሰይሲ ይርአዮ ኢለዮ ጾር ከማን ይኸብዶ ኢለዮ ማለት ኣምላኽ መስገን ብጣዕሚ ከዓ ጾር ከቢድዎ ከዓ ኩሎም ማለት እዩ በቃ ብእግሮም ወላ ምሸት ወክ እንዳገበሩ ኩሎም በዓል ዳኒ ማቴም በዓል ኣፌ ኩሎም ኣሕዋት መን ሞኽብል እየ በቃ ኣብዚ ሲምሻሎ ኸየብል መፂኦም በቃ ብዙሕ ነገር ማለት እዩ ድግፉና ነይሮም ኩሎም ፋይናንስ ዝደገፉና ማእለየ ይብሎምን ምክንያቱ ናይ ዝዓዲ ሕክምና ትፈልጦ ኢኹም ንሕና ከዓ ንሕና ኢና ከምዛ ትሪእና ኢኹም ኢየሱስ ግን ጎይታ እዩ እንታይ ኢሉ ዳዊት ሲ ኣብ ግዜ ሕማመይ ሰዓራት የተንጽፈለይ ኢልዎ ማለት ኣምላኽ መስገን ሓደ ግዜ ሲ መድሓውና ኣሎ ብዚ ኣታ ጎይታ ካብዚ ኩሉ ገንዘብ ኩሉ ሰብ ድህበና እምዚ ብዙሕ ሰብ ዝደክም ሲ ሓንቲ ቃል ተዛሪብካ ትፍውሶ ኢኻ ገለ ኢለሲ ብጣዕሚ ስታይ ኮይነ በቃ ተሰኪፈ ኣይፈቱን ኢኻ ኣነ ከምዚ ሰብ ገለ ብጣዕሚ ዝኸብደኒ ማለት እዩ ከብል ከለኹ ሽዑኡስ እዚኣ ቃል እዚኣስ ሓውና መፂሻ ዓሳ ካፊልና ማለት እዩ እግዚአብሔር ሲ ንርእሱ ይሐሊ እዩ ኣምላኽ መስገን ዓራትና እንጽፍልና ኣምላኽ መስገን ብዘይ ይሕለ ማለት እዩ ከም ድላይና ናይ ታክሲ ድዩ ከም ድላይና ኩሉ ነገር ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽ ይባርኽኩም እቲዮም በቃ ኩሉ ግዜ ኣብ ማእከል ጌርና ንባርኾኩም ኢና ኩሉ ግዜ ኢና ንባርኾኩም በቃ ምሻሎ በረኸትኩም መሊሱ ክበዝሕ እዩ መሊሱ ክዓዝዝ እዩ እግዚአብሔር ኣምላኽ ይባርኽኩም ሕጂ ከዓ ንሕና ከዓ ግዜና ኮይኑ ከዓ ንሕና ከዓ እግዚአብሔር ባሪኹ ንበረኸት ከም ዝገብረና ይኣምነ ኣምላኽ ብርኽ ከብልኩም ንደቀይ ከዓ እግዚአብሔር ባርኽኩም በሉለይ ብፍላይ እሰይ ወደይ ኣብዚ ዕድሚኡ ብጣዕሚ ተሳቒ ብዙሕ ነገር እዩ በቃ ግን ፀጋ ኣምላኽ በዚሕሉስ ኣጆኽ ዝብለኒ ዝነበረ ንዓይን ኮላይ እሞ እዚ ቆልዓ እዚ ከዓ እግዚአብሔር ይባርኮ ፍጻሜ የፀብቆ ጎይታ ኢየሱስ ብርኽ ከብልኩም ተባረኹ نقول تاسك دقيمنا خبرنا حبة محرات እግዚአብሔር ዓብዩ ቆጽርና ሓሲብና ወን ክንወደይና ኸልኒና ስለዚ ምስ ግዜ ጊና ናብ ካለ አሰግርሞ መወዳት ሃጊና ኣብዘለዎ ስለታ አምላኽ ዝገበሮና አምላኽ ክብርና ሃብና ብጸሎትካ ከንባረኹም ኢና ጎይታ ይባረኽ ክብርን ስሙ ይኹን جهانا حونا يوني مسحفتنا يردين أبزخ مصو ويلكم نبلهم دموط قعيت للتا أنتم قلنا جميرون تايب هل اللهم ده كبرنا تلعلق زيابيهر يخون نعوم كقد فلو معنا مودات خزار بيحشني حصر زبالقينا ينخري أخلخو كاب دستنفس ريسا مخان تسيو نعو خمينير كايبلوني اتات مسكر لومي يردايا
ምክንያቱ እሱ ኣብ ህላውነት ስለ ደይነበረ ዝትርእይዎ ዘለኹም ካብ 32 ኪሎ 70 ሰጊርካ ኢሎማኻ ዋይ ንኣምላኽ ክብሪ ሃበወስከ 72 ንኣምላኽ ክብሪ ሃበወስከን ንኣምላኽ ክብሪ ሃበዋ ዘገርም ክሳዕ ሰባብ ዓራት ኣሎ ዲ የለን ዘይራእየሉ ኣነ ባዕለይ ምስክር እየ ገልገልቲ ምስክር እዮም ካልኦት ሰባት እውን ኣለው ግና ተዓቢን ቁፅሪ ዘይብሉን ተኣምራት ዝገብር ጎይታ ሰብን ናይ ሰብን ዘይብላ ኢድ እግዚኣብሔር እያ ነዚ ጌራ እግዚኣብሔር ስሙ ዝተመስገነ ይኹን እንኳዕ ከምዚ ኢልና ረኣናካ ሓጎስካ ሕጉሳት ኢና ጎይታ ይባረኽ ክብሪ ንስሙ ይኹን የርድ ቴንኪዩ أملاخ مسكن كم يتعنيكم أملاخ نبزي معلت زبط كعنا مسز حلفنا يوزا معلت زي أتبت حي مثلك يعني بأمرك تحسبه مالتيو أملاخ جن مسكر سلا زبط كعنا سمو بروخ يخون أملاخ زجبرنا محرت أب كل تشحن 24 3 جزئيو سيرجري جيرو مالتيو أتيك أدامي سيرجري زنبرة ناي obstruction مالت ما عنده تقاطيرو ما عنده سلاز تقاطره نوع سيرجري جيرو مالتيو تي ما عنده موتر أو حدا إيرات رأي نبرة تي ما عنده تي قطين ما عنده مسقفح ما عنده تتأمت أمي كلتي تأثيرهم مالتيو كبابي كيف نايو كسب كلت عمت كيدو كيز مالتيو بدحريو تي دكتور سيرجري قبر كم زلوا وحبيرنا سيرجري جيرو شعو أنا انتايليو انتاي خاجير كالو مالت قريص نتا استقطرتي شعو يسفي واي ملاقب واينا كومين انفلت حجي انتا جير كالو إليو نسوها قريص كالو دي خايليو نو كله زي تقطره كله تزو قرصون يره قفيح معانت أطرحيزم ترفيلني سلازي أبو خلوخو فتيحة ننا بوتو يأتيو إلني بدحريو أيتنحن أبسلس تسومونجن اتي معانتا نخالات كجبر جميرو زي فساسي بزح كفسس جمير بوشت مالتيو اتي فساسي بوشت زنبرة خاني موت سلس أنا منفحت جيرولو اتي ستيج زبلوات الصفاي كأ من مليسو بعلو خباتاتخ جميرو كباتاتخ سل الجمرة نخالات بزي ناي كبدو نخالات جير ترسحات ندقو خوت جميرو كولستومي باقيرو ملو كمزين بلاستيك عينتالو ترسحات أو يعقرمه تفسسو تخدنا أبسو من كل التجزيخا توتالي الجيسكا أتريخها ستيك تقبرلو مالتي تيج أنا بقى بتعمي حماج أنا إنيرو بقى لايك كل التماسك نقبرلو جزء إنيرو بتعمي horrible smell إنيرو كقربة كايك النيو سب دحان نبل نيرنا مهنياتو نج أنا تسكيفنا مالتي بدحريو إذا كيس جن كم زندابة سلا زخادة نداقدة سلا زخادة نابزل على حكمنا ناب نورفيك هوسبيتال كن كيت كم زلنا أتي بعلو سيرجري زجبرلو دكتور نسو ريكومند جرنا ناب نورفيك هوسبيتال كيدنا مالتي نسون رأسي أو أوسلا دسرح مسانا خيدو سخا مالتي نحنا ناب أوكن كيت كلنا أقدمو إنفورم جروا منيرو كم زبالة سب كمتأكمي كم حجي سيرجري جريلو كله تنهنا كيس نجيروا مسرعي وجن شو كوينو مملسوم كم عيتت أبيوان إندجنا تمليسوم من عي حاتي تومني then شو direct room هي بومنا room مسحونا قلت إفهم يمتي تيست قبرلو جميرون بملو بدحريو علت 10 شعة ور 4 سيرجري جيرو علت 10 شو مونتا كان مئة لا معلتجن تي primary doctor ناي يونيش أو ماتيو يون كم زلوري إيوه هيموغلوبين شو عتى إنيرو سلازي نتوم نرسات انتايلوان كساب 10 تتبتح زواسد الدم وسد صيلكم هابوه مليتو خا تا تقام وجن ناي سامبو خا تبوك يرا تستنفس سلازي نبرت أكسجين كوبو كم زلوم نجيرو مالتيو سلازي إذا إنكلتين رجعت أني هاتكونوا بيدحريو سيرجري كنجبرينا يبلون شعو نعي حزني نعي كزاربة كدليل له يقولو حزن نواتيو شعو تامعتو قرب كم دي فنتتي لي أتخفي تانيرا جاتون يونيري نسخ أنا عايز زاربني شعو انتايلني صباحسي كم زاز استنفس هذولو
كم بهيوت كقدفوس أملاك يحجزني لني شعو قطعون قرب ناي كوراني حرك أنا عينة نيروه أنت هيخوين عيترد عنن أبز دحر كله مسحالفة كنقرأ نخلقن بتيناتهم ستاف بتناي نورفيك هوسبيتال بوي ماتيو لكا زبالوا نساتهم تريو لها تسفا يبلون سلامزتاي إذا الريسك توصل لها حدقو جزء يخيد يموت سمكا سيتحاليلون ديها إسخاكو أزيخا إكسبرت زخون كا دكتوريها سلازي سلامنتاي نسمكا بزعبات صباح نقوه أي تحسبن ديها سلازي قدفو قال أي كأس سمت كالناها نزخولو ريسك يركا سلامتاي توصل لها نز حادث سب كتبل سلامتاي زخولو نجار كونسيدر ديت قبريلو أملاح جن دوكا بلو سلدلي عوختك أملو سلدلي نو إلوه حادث دكتور ريكومي لكايليو نو كلاتهم يمكم إلهم نيلنا أملاح كن بك الدوا بلو مالتي كم تينا الأزار جبلوه أخيلوه نتمقابرك فوتوا مشلون أخيلوه أنيو جينا حامي مخلقات أو عناكا but it's too late now بقى it's over مسانا خوين كاس تفانا ويلهم مش the same thing هكم أيلهم منعو مالتي that's why حجي نعيز بلن بقى أملاخ سحجزني كم ذا بيهود دسم فساد له بيهود كحد قبلني بدحريو تاني سيرجري جزية تام عالت متي على عسى شعته توم أنستيزيا توم نكفل مدنزازي متيوم توم جروب مالتيو هانديكاب توم ليدرز سات تزاريباتني انتيلاتني إذا نايسب أيكي كيس أزيو كبيديو سلازي بتي استقبروا له تيست زلوا كيس كنقرأ كيلاتني مجمرتا نيمونيا لو إلهني قال أي high blood pressure اللوه سالساي high infection اللوه رابعي high salt level اللوه low potassium اللوه kidney injury اللوه above all كأني mentally confused you كنتاتو أي فلتنيو أبيالو أي فلتنيو سلامنتاي أبز حكم الناس متيو أي فلتني سازي مزخول له نجار يو تدسيجن دكاي دولو إلاتنا مالتيو شعو تي سلست عينت وراءتي أفري مهني تزبزح زفرمتني ناي أنستيزيا ويكاني إتنا كفلي مدنزاز النبرة مالتيو هجي إلاتن إذا كل كيس كله نزي كله كيس زنجار كوخي ريكفر كسب زجبر عند حرد أتتقبلنا كقدمنا نايو مهنياتو بمتأن تفساس ذهبنا يو بقومت أنيو بخبدو بزح زفسستلو سلازي موت كقدمنا نايو خاليو نزي كل كيس حيزنا سيرجري عند حرد أتينا خاني هاي ريسك سيرجري كون سلازي إتنا موت possibility ون أزيو كل عليو سلازي انتايلاتني إتنا موت possibility زلو 50-50 مخانو ناي موت possibility كم زلو نجيراتنا مالديو سلازي جن 50-50 أي نبرن أتي primary doctor نايونيو 50-50 بلوا نسويتو إلوانبر it was 10% family يكون friends بمول ينجارو تزنبرة possibility 10 ميتاوتي نيرو مالتي أجي سلام تينا عيدا مكم يكا حسي خاني إليو إذا كل ما تيجي أبزي أتس فقط قرص عيدا لخن أملاخ أنتي جبرون أين فلتن جنك دحانيو سلامي مريت قبلك خايدا لخن مخنياتو مستزر أبتي ناي حكمنا وعين زنبرة تيست بمول أخا ناي موت possibility سلازنور برخا كدالوك خادي ليلن مالتي شعو مجمرتا نايت أنستيزيا نسلسته ورقتنا تطري أفريماتني أجت هيلاتني أتي لايك كم تي باستر جبالو أبعرات كلوس لايك أبعرات ديك إسو كلوس الله دي يلا نايتريونيها عتمن قربة انترا يتريفو أجت هيلاتني كل أكلاتو دخيمو 35 كاب 68 7 إيو تميزان نيرو أوشتي ورحي ناب 35 وريدو مالتي أجت هيلاني عندي فرحتنا أب كفل مدنزازي كموت يخلي مهنياتو نتي مدنزازي أكلاتو هتصورو يخلي أي يخلي أجي عندي فرحتنا أفتينا كفل مدنزازي كموت يخلي سلازي ناتا سلسة ورقة عفري ماني نعات حالفة سيرجري قبل كلون كموت يخلي سلازي ناتا عفري ماني نسو تحالفنا وننتي أب ICU ون كموت يخلي سلازي نازو كله ريسكي يرنا أنا كاب ما ينداود أبعاد سموت فتين كامو ماتي حايش سلازي تي سيرجري كجبري لاتن مالتيو أجري كم زجبركو فريمة مالتيو سلازي أنا مز كل كونديشن كأني أنا كل نجار الريسك خمسة لو نجيرة كم زفرمكو خا سب مسكرانت إلهني لأن حد حاونا فريمو مسانا مسايكوينو مالتي
then اتي سيرجري تخايدو كباب كلتا ساعتين فرقان زخون سيرجري تجيرو أملاخ مسكن it was successful دعمي بدحريو ناب ICU وسيدوما ناب ICU وسيدوما بمول يوغنداوان هنداوان قال بك أنكو حقو سكي قال إلهم كحافونو قال خلو نساتي ناي أنستيزيا جروب ليدرسا بلا علامات يشعو تقويعاتني نعي لاتني كلهم كريم تانيحه كم زين حقو سكي قال خلو خد تانيحهم don't be excited مرة يتحقوسي تذكري ده ناي ICU كوافري مكيه سلازي 4 معالت اللو نزن 4 معالتي انت حالفوهم بهيوت كنبري دحر نعخك هاسي كيله شعو مسلمة أي موتني بهيوت كنبري له السون عاق حزيه لاتني حجيت راي زبلك إذا مدهانيتات مسانا سلزي بلنا كفيرست فارماسكيت كأوردر قبرلو لاتني حرايله جزينا له مالتي شعو أملاخ مسكن 4 معالتون أملاخ يحلفوه 4 معالت حلفوه ICU تبو شعو نام من تاكيرو نابرو محلفو منات عنو تبو سلازي نبرة كله نجارات سلازي بله ناب روم حلفو منا أبروم زنبرة تي mentally confused سلازي نبرة سلامتاي نبتحكم النامت يو انتاي جيرو ولا سلامتاي انتاي جبرالو it reality زبحالي تأفيقه سلازي انتاي جبر جميرو اتزلوا condition قبولة كألن اتي كانوا لازم تجبره كم زي جيرو بعلو بنت كم زي you know كسيلهم كوت أولك هماس is painful كم زي جيروم يزوج on يرو كندي جزء ندجنا يجبروا لنيرو مالتي شعوتهم نرسات complain يجبروا نيرو بق خم زي أبينا قاله شعوت تي بعلو تدكتور ماتيو حجي دحر كم زي عربيشو ويك كم زين جيرو بعلو أوت إيوه أنت يلومنا it كان أجر خنا بزعارات أسيرة كلن تنكوسن دلكا كوجا كايلو مالتي جي تي أمروجن stable أي نبرة then soon ناب كل نجار it was okay تعنو دحان كينو تاع بزي كأبتي سيرجره قبله خلوجن تناك أنميت زنبرة بملو كلتا كولوستومي باقين يروه نعو تنو خلاص زنبرة قريت سفيومو دجنات كولوستومي باق بقدميت زنبرة خاطرهم كا بقول دجنا يم كفيتوملو منياتو تي معنتا أزيو دخيمو سلا زنبرة ريكافر نمقبر بقولني دجنا كفيتوملو مالتيوم سلازي بتا بقول زنبرة أبيلنا إنا نجزا كيدنا جن أكلاتو أزيو سلا تدخمه تي ماسلناتو وانتي جواداون أزيو سلا تدخمه لك كمناي باسر جوسي فيزيوثيرابي قبرنيرو فيزيوثيرابي أب نورفيكا لنا إنا جميرنا نجزا مسمت أنا ون فيزيوثيرابيست recommend هاير كقبر كم زلني recommend جيروم لنا مالتيو أب جزاها فيزيوثيرابيست قطيرنا ينقص أصونير مالتيو بعد باستر ون أب جزا متيوم بوكر يزخوي نير مجمرتا كاب عرات ناب كوف ببلي كوف بحافة بيك خفت بلو ناب عرات كامل إسكات بلو بويلشير نيرو بابو أوروب كا بوكر جيرو بابو أوروب كا كأساه جمير بأجر كاي جميرو مالتيو حجي نزكولو حالفو عملا خمس جن ولا أبتي إزيتو كالجسو خلو إزي تي كانوا لا كالجسو خلو like لك كم تي ICU 1 to 1 زحلو النبرة أبشعون 1 to 1 يزحلو نيرو أنا كأتري مسؤول له بلايت خامساي أنا متانكدك أسيلهم برخات حوات نيرم معلتي كابسون سجاب سنبت تسريعهم كأني مساي ليتي زحدرو سبات كأنيرم أملا خباركم بزم جزيزي تزيد نزكولو أملا خرديونا شعو أتي سيرجر زجبر له دكتور زكولو مسحالفنا انتهي لنا بقى حنت نجرس خفل الدليل لنا كموت يخيل نيرو أملا سلام انتهي قال أي عدل هبوه نزي أكت من الله سلي يدلي على خوي لنا مالتيو تاني مترشتا سالسيت سيرجري أبور عسر تحدة تا ماينر سيرجري أنيرة بزي يقولوا تا كولوستومي زنبرت كله تي بدحريت اترسحتنا أكلاتنا بدحريت قوت زجبو بقولني إزوات النبرو سلازي نتا معنتا سفيو نوش تأتيو نتا كفاتك سفيو ومالتيو سلازي everything back to normal كله تعنو أملاخ recover جروه اتي أخيلي كايز تبهله اتي أبجز ويموت زتبهله أنت جبرنا لون 10% يستبهله أملاخ رديو به وتدوي لله مالت
أملاخ مسكن كل خاتكم لايك يوم حميمون استبالس كمزي هجراو تصلوت مشالله كلات كمالت كخوينو عدنا خوينا نتقليو زنبرنا لايك كومي تأوجو ولا بزي مالتي كل خاتكم بديبارتمنت درجة بهوم سيل قال يخمون دحر زمسكروا لي أبجز أو مالتهم كوينهم صوم تصلوتن زحزولو سبات نيرهم بعل باستر كلهم بعل أفي أبتي حكمنا بمنطقة أبجزا كسافر كليتي إن نداول نيرنا بخول نقدر سبورت قبركم لنا فاينانشالي أملاخ باركم كم تقال أملاخ زبلو تانا إملت صلوت دما نتحمم كتحويا كم تتحفه أملاخ مسكن تانا إملت صلوت إنها لنتي أخير واستبهلا أبجز ويموت زتبهلا بهوة الدواب بلا تولا مالتي سلازي العلو خلق أنتي أب بيتنا محرته زبزحه ناي من بار كلا يعدل ذهبنا سحاق بيتنا مغص التاز جبر اللقيتا سمو بروخ يخون كم يتصنعهم هزب أملاخ أنا كنت نرجعوز وحيز كروني فلابتي أب نورفيك زاتنا لقزي كم زبلتوي جن هزب أملاخ كم سكندلي درجة أود سيكاب ورح سلستك سابوري عسر تقدس بصراحة نبركون بحمام مالتي كل هزب أملاخ جن بتصلوت حاجزني أمنا حكمنا ون بوز حوت عيدات نيرو بصراحة بوز حاجز تغير لي بخالو تحواتون بوز حاجز تغير لي مسكانا كبدلي بتصلوت كا صومن صلوت نوسيدكم كا سلي تصلوهم كاني كبرينا هم يهون بعل باسرون دحر حمام زبزح كو دحر حمام ندي ذكرو مصيوم اغري مسوت اخف حكمنا ولا غزا ملي سخلو اغري بوز حي طعين نير كمزي دارغا زي ماني تغري سيناي باراليس عينت اغاطي ما نيرو مصيوم صليم لي وك غبر مزمرك كن داتا ما ياش خيدو حج خام الله مسجد نام نور تملي سلخو كبرنا اخم يهون حانت زي أترك كزر كم زنا عخم سيرجري كم زجبر أي فلتة سيرجري كم زجبرس تي أب سبعة يوم دويلهم وبقى يوم حوي أملاخ رديئك أب حنت ورحي كل تجزي سيرجري كتكبركو أزيك فيديو أملاخ سنة غير الكامس بالوي سيرجري غير دي أنا اللي نشعو شو هو غير كا معاس أبي نيري لني رايوندو تاكولستومي باكو بغدمي سنبرس من دا نقول نجيروا جيروم الكايمينة كم زنعهم كوفيلة كوفيلكم حجي تمسكرنا السمع وده لهم أبجزا كوفا بيلي أبجزا رأسو أبيه وتوزخنا نجار حدا بحدا تي جبرام لا خازن تلو مالتي ده سواي كاب زتنجرني إلى الزارب سخيخ نيركيوم نيركيوتي وتمو سلزي نسخ مسكريز بلا مالتي اسكن قويتها للتا حبوه كبرنا أملاخ يخون أب حلم دصنيحهم ها زيابيهر استبارخ يخون أنا وين مجلس إيه بالله أنتي قويتها زجبرو قبري أملاخ مسكن العلو كل جينا نحكي بزعبة زم كل تحواتنا باستر جوسي يوني كم محبر زي حالي زي دنقص زي تسأليه عمودي بركته والحدي اللي نمو كم محبر كم رحنة بيت كريستيان جميرة كسع مؤمن كلكم كاب لبي كمسكنكم يفتو العلو كله دما زيابي هير بجزي أبي هرن حسبهم ملؤ يخون زي أبي هر بخلو سجايب زحلكم نسبوه بتوزعبي سبي نفسي أما أخل دقفتي عيلمه أبس أجمكا أبشجركا زبط حقا جوخا زبلخا أحوات كتركب سبات كتركب كابز زعبي برخة والحدي الله أمين ده كبرنا أملاخ يخون سلزي كله تبهي ليو فاستر جسي كم تاع عنتوي زبلوا مسرعه بتعمي كبيدني جينا خا ناملاخ كا اغزيابيهر اموني خا بمبال غويتا خا انا حله كم تزبلو نبره كسع مقراص زي كونه جينا
እታ ብህይወት ደው መባሉውን ተቀዳመይቲ ግዜ ልዕል 400 ከመይል ካመጽያ ዝበሃል ናይ ዲያቤቲክ ነገርቲ ስቴጅ ትፈልጥዎ ይኹም እዘስ ኩሉ ይነበረን እሞ ሃሊው ካብቲ ኮፋ ቢሎም ደጓተር ዘለውዎ ናይ ምቁራጽ ነገራትን ከምዚ ደሎ ኩሉ ስጋታትን ኣብ ዝረበሉ ነበረ ብጸበባይ ናብ እግዚአብሔር ወኹ ንሱ ድማ ካብ ኩሉ ፍርሃተይ ኣናገፈኒ ኢሉ ካብ ኩሉ ሰም ዝፈርህዎ ይኹን ንሕና ከማሕበር ንፈርሆን መዋጾ ገይሩሲ ደጊም ዕድል ሂብደው ኣቢልዎ ከምዚ ልተሲኦ ክመጽ ምርኣይና ክብሪ ንጎይታ ህቡለይ ኣምላኽ ክብሪ ይኹኖ ናየን ተኾይኒ ጊና ኣይነበረን በቃ ሰ ዝበልኩም ኣይነበረን ማዕረ ከምቲ ኣርኣዛር ዝብሎ ኣነ ኣርኣዛርሲ ጠቕላላ እኳ ሞይቱ እንተነበረ ጊና እቲ ሰብ ምስሞተ ዝረኽቦስ ጨና እንተኾነ ካልእ እንተኾነ ኩሉ ትዝኽወን ነገርሲ ኮይኒ ንሱ ኣይነበረን ከዓ ከምታ ሰማዕኹሞ ኣይነበርኩን ኢሉ ካብዘይ ምንባር ናብ ምንባር ዝገበሮ ጎይታ ስሙ ይኽበር እግዚአብሔር ተባረኸ ይኹን ስለዚ ልዕሊ ኩሉ ነተን ደገፍቶም የኸመስግን ዝደሊ ምሽ ታይዳኸ ኣንስቶም እንዴን ኣይንበል ከምኡ መባል ዕሽነት ጥራይ ድብሎ ናይ ሓቂ ዝግባእካ ክትገብር ምኽኣል ጸጋ ኣምላኽ እዩ ኣብ ጎኖም ብምዃን ብኩሉ ከምዚ ሎሚ ተቢዐን ምስክራሪ ናየን ተሓልፈ ነገር ጊና ብዙሕ እዩ ኣብቲ በቀረባ ብድሪኦ ነበርኩ እትሕተውን ዓይ ኸብደኒ ደጊዜ ሁሉ ዲኸ እንታይ ይብለካ ኣምላኽ ኢለ ተሓተት ኩሉ ግዜ ነይሩ ከቢድ ዝነበረሉ ወገን የኒ ከምውን በወገን ፓስተር ከዓ ትናይ መቁራጽን ዘይ መቁራጽን ዝብል ነገር ከቢድ ዝኾነ ነገር እግዚአብሔር ጌና ዘይክእሎ ነገር የለን ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ብጣዕሚ ደመስግን በወገን የኒ ኩልኹም ናይ ኩሎም ማለት እዩ ፓስተር ጀሲ ይኹን ንሱ ካብ ቀረባ ቤተሰብ ጀሚረ ማለት እዩ ካብ ንስቶም ከምውን ደቆም ንፓስተር ጀሲ እሰይ ወድና ንፈልጦ ኣዝዩ ከም ዓብ ሰብ ኮይኑ ኣብ ጎኑ ብምዃን ኣብቲ ሜንጎ ክሪኦ ከለኹ ይግረም ነይረ እግዚአብሔር ባርኮ ዓልቲ ቤቱ ብኩሎም ሓፍትን ፓስተር ጀሲ ኩልኹም ቀረባ ቤተሰብ ዘበልኩምን ብድሕሪኡ ኩልኹም ደገፍታ ሓገዝቲ ደንገዝቲ እግዚአብሔር ይባርኩም بوجن ينون كم بعلت بيت جميرة بفلاي كا مسارحته كنعان كامبانون بتعمية 5 جنز فتو بقربا كان داموسو بعكال شفتي يخون كمون بعقم جنزب كم تزبل الطاق الليل نجرا يكون نما حجون دويلو نفسرح تمليسو أفسرح قلنا تلفي يسرح له زيابي رستمس جن يخون كان أنت كالك زيابي هري باركم بالهوام نعم لك برسكا حبوا